Дар ривояти дигар пайғамбари бузургвор саллаллоҳу алайҳи васаллам фармудаанд, ки гуфтанд се чизи мусалмон барои мусалмон ҳаром аст. Алмуслиму ала алмуслим ҳаромун даммуҳу ва молуҳу ва ирзуҳ. Тан аз мусалмон барои мусалмон се чизаш ҳаром аст. Якумаш резондани хуни мусалмон барои мусалмон ҳаром аст. Фикр накунем мо бародарони азиз, ки резондани хун фақат куштанаш боша. Вақте ба як бародари мусалмону ҷанҷолат мешава, мезани, як сару бадани ӯра хунолуд мекунӣ, ҳамон резондани хуни мусалмон аст. Ҳамонам ҳаром аст, ҳамонам гуноҳ аст. Ва дуюмаш моли мусалмон барои мусалмон талаф доданаш ҳаром аст. Сеюмаш обрӯи як бародари мусалмона резондан ҳаром аст. Вақте як бародара озор метӣ, дар байни мардум таънаш мекунӣ, миннаташ мекунӣ, як кори хубӣ кардата. Имрӯз бисёр номардӣ ноҷуванмардӣ дар ҷамъият зиёд шудааст. Як кас агар боре дастгирӣ карда боша, корша буд карда боша, то мурданша миннаташ мекуна. Ба сабаби миннат ҳам савоби амалша бекор мекуна, ҳам ӯ бародарша дар як ҷомеа ба ёд дорӣ, мега ман фалон вақт фалон корта буд карда будам. Ин ҷавонмардӣ нест. Ту бояд ба хотири Худо кунӣ. Обрӯи мусалмона резонданаш ҳаром аст, бародари азиз. Бояд дар фикри яъне резондани обрӯи ҳамдигар набошем. Пайғамбари бузургвор саллаллоҳу алайҳи васаллам фармудаанд, ки ла юъмину аҳадукум ҳатта юҳибба лиахиҳи ма юҳиббу линафсиҳ. Ҷаноб пайғамбар гуфтанд, имони комил надора як кадоме аз шумоён то ин ки дӯст будора барои бародараш он чизеро ки дӯст медора барои худаш. Бародари азизи бузургвор, мехоҳӣ ки як аз хута озор бутия? Мехоҳӣ ки як аз хута таҳқир куна? Мехоҳӣ ки як аз нисбат ба худат як гуфтори бад? Ҳаргиз намехоҳӣ. Вақте намехоҳӣ, бояд нисбат ба ҳамдигарам яъне гуфтори бад надошта бошӣ. Мақсад аз ин мавзӯъ суҳбат кардани ман ба чӣ хотир аст, бародарони азиз? Як ноҷавонмардие имрӯз дар ҷомеаи мо ҳаст, ки аксари мардум, ҳатто калонсолҳо, вақте ба ҳамдигар суҳбат мекунанд, фалони модар, наъузан биллоҳ, гӯё ҳазл дора, гӯё шӯхӣ дора, фалони оча чӣ хизмат кардаи да модарат, ки имрӯз модар аз рӯи ту таъхир бишнава? Худованд дар Қуръон гуфт, муъминҳо бародар ҳастанд. Вақте вай бародари ту боша, модари вай барои ту модар мешава. Ин чӣ бадбахтӣ аст, чӣ беғайратию валлоҳи ин беномусӣ аст. Нахоҳ ки модарта бигӯям фалони модар, хомӯш бестӣ. Ин дӯстӣ нест. Барои бародарони, забонҳоро нигаҳ бидоре. Ҳар чизе дар забон омад, нагӯ. Худованд дар қиёмат аз ин забон тура пурсида мешава. Вай таҳқир мешава, вай беэҳтиромӣ нисбат ба бародари муъминат мешава. Ин амали ҳаром аст, бародари азизи бузургвор. Дашноми муъмина ҷаноб пайғамбар гуфтанд, ки фисқ аст, гумроҳӣ аст. Як муъмина дашном медиҳӣ, озор медиҳӣ, инсон фосиқ, яъне гумроҳ мешавад. Барои бародарони азизи бузургвор, хеле ба худ биёем. Дар замони расули акрам саллаллоҳу алайҳи васаллам боре ҳазрати Абузари Ғаффорӣ ҳамроҳи ҳазрати Билол разияллоҳу таала анҳум аҷмаин, мега, байншу як суҳбате гузашт, шояд ҳазлу шӯхӣ доштанд. Ҳазрати Абузар ба сӯи ҳазрати Билол гуфт, ки ябна савдо, гӯ эй бачаҳои сиёҳ. Ин сухан дар байни мо ҳам ҳаст. Касе савзина боша, меган фалони сиёҳ, номшо мегиранд, сиёҳш меган. Ҳазрати Абузар мега, хато кард, аз забонаш берун шуд, ки эй бачаи сиёҳ, эй бачаҳаки сиёҳ. Ҳазрати Билол сиёҳпӯст буд. Мега, якум бор сухани яъне нороҳаткунанда аз дӯсташ шунид. Якум бор аз дӯсташ, мега, сухане шунид, ки яъне таҳқиромез аст, беэҳтиромӣ нисбат ба ӯ шахсият аст. Мега, ҳазрати Билол дарҳол гашт. گو ای ابوذر، ای برادر چی گفتی؟ کو یک بار دیگه تکرار کن. میگه خندش گرفت حضرت بلال، تبسم در لباش پیدا شد که ابوذر چه خیل برای خودش اجازه داد من از سیاه گفت، من به احترامی کرد، تحقیر کرد. اونها نگفتن که فلانی مادر، نگفتن که مادر تا فلان کنم. چی نوعی که امروز به ناجوان مردای جوانهای ما سخنها را دارند. چی گو؟ گو که ای بچه هک سیاه. هرچند حضرت بلال زاره کرد که یک بار دیگر همی سخن تکرار کن، میگه حضرت ابوذر از زبانش دیگه بیرون نشد، از سر و بدنش عرق حیا سر کرد، چهرش سرخ شد از شرم و حیا را که این چی سخن بود من نسبت به یک برادر مسلمانم، به یک دوستم از زبان بیرون کردم. این سخن در پیغمبر بزرگوار صلی الله علیه وسلم رسید. گفتن یا رسول الله، ابوذر به سوی حضرت بلال بی آدابی کرد، به احترامی کرد. ابوذر حضرت بلال از سیاه گفت، ناراحتش کرد، غمگینش کرد، تحقیرش کرد. رسول اکرم صلی الله علیه وسلم میگه در حال خطبه تشکیل کرد، مردم جمع کرد، فریاد کرد. در نزد مردم حضرت ابوذر کاهش کرد، سرزنش کرد، سیاست کرد. گوی ابوذر در حالت صورت من در بین شما زنده و حیات هستم، شما دوباره رفتار و کردار زمان جاهلیت سر کرده با نسبت به همدیگر به احترامی بد گفتن، سیاه گفتن، تحقیر کردن، به احترامی کردن. ای ابوذر گفت در حق یک برادر مؤمن و مسلمانت از خدا بترس. وقتی میگه حضرت ابوذر جناب پیغمبر نصیحت میکرد، حضرت ابوذر سرش گریه، سرش خم بود، آبهای دیدش میریختن، گریه میکرد، میگریست. وقتی جناب پیغمبر صحبت ادا کرد، حضرت ابوذر نزد حضرت بلال آمد، گفت ای بلال، تو را به خدا قسم گفت من در نزد پای تو خود من در زمین می اندازم، به همین کفهای پایی که در روی خاکها ره میگردی سخت در روی من شته بزن، پا بزن، تا اینکه برای من و برای دیگرها درس شود که نسبت به همدیگر به احترامی نداشته باشند، همدیگر را تحقیر نکنند، نسبت به همدیگر گفتار بد نداشته باشند. میگه حضرت ابوذر در نزد پای حضرت بلال خودش در زمین انداخت. حضرت بلال خم شد، در آغوش گرفت، گفت قسم به عظمت و جلال خدا، اون پیشانیه که یک بار الله سجده کرده است، من در او چهره هرگز پا نمیزنم، شته نمیزنم. میگه همدیگر را در آغوش گرفتن، میگریستند که این چی کاری بود بین ما گذشت، چقدر پشیمان بودند. امروز در کجا است اون پشیمانی؟ جناب پیغمبر با چی خاطر حضرت ابوذر در بین مردم کاهش کرد؟ برای به دیگرها را درس شود، تعلیم شود. برادر بزرگوار من، چی بی غیرتی است، چی بی ناموسی است که همدیگر را دشنام دهی، بگو ای فلانی مادر، ای فلانی زن، نعوذ بالله. خیلی این پستی هست برادران عزیز. زبانها را نگه کنی، هر چیزی از زبان بیرون شد گفتن نگیره برادر عزیز بزرگوار. پیغمبر بزرگوار صلی الله علیه وسلم برای ما نصیحت کردن، گفتن لا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله اخوانا. گفتن ای مؤمن ها و مسلمان ها، شما از همدیگر بغض و کینه نگیره. یعنی دل وقتی امروز متاسفانه در جمعیت جامعه ما هم اگر یک انسان چی از روی خطا باشه یا چی از غیر خطا یک سخن ما را سخن ناجا گفت، تا مردن و کینه میگیریم. امروز بخشندگی دور شده از جامعه که یعنی یک کسی کمبودید کرد بخشش این نمانده است. جناب پیغمبر گفتن از همدیگر کینه نگیره. یعنی این فعل مؤمن برادری است، مؤمنی و مسلمانی هست. از همدیگر کینه نگیره، به همدیگر حسد نداشته باشه. حسد هم امروز درد جامعه ما شده است برادران عزیز بزرگوار. از صنف بالا تا عامه نگه کردن چقدر مردم حسود شده اند. ولا تدابروا، جناب پیغمبرتون از همدیگر بیزاری نکنه، از همدیگر رو نگردانه، به همدیگر قهری نباشه. و کونوا عباد الله اخوانا، ای بنده های خدا همه شما برادر باشه. جناب پیغمبر صلی الله علیه وسلم گفتن یعنی که همه شما مثل برادر باشه. برادری متاسفانه امروز اگر این نصیحت جناب پیغمبر رو ما فکر کنیم، برادری این زمانه ما شاید در حیرت مونیم که برای چی جناب پیغمبر ما را گفته است که برادر باشه، چون که امروز اکثر برادرها با همدیگر قهری هستند، اکثر برادرها امروز در قصد جان همدیگر هستند. برادر یعنی به همدیگر شفیق و مهربان، با همدیگر غمخوار باشه، به همدیگر رفیق باشه، دستی همدیگر را بگیره. المسلم و اخو المسلم، جناب پیامبر گفتند مسلمان برادر مسلمان است. المؤمن و مرآة المؤمن، مؤمن آینه مؤمن است. باید در چهره یعنی برادر چهره خود ببینی. من احب لله و ابغض لله و اعطى لله و منع لله فقد استکمل الایمان. جناب پیغمبر در این حدیث 4 چیز گفتن هر انسانی داشته باشه ایمان کامل داره. محبت به خاطر الله، همدیگر را به خاطر الله دوست بداری ایمانت کامل میشوه. بد دیدن، چرا بد دیدن؟ کاری بده، فعلی بده، گفتاری بده. بد دیدن هم باید به خاطر الله باشه، نه به خاطر ننگ و ناموس دنیا. بذل و بخشش هم باید به خاطر الله باشه. هر کسی را دستگیری مینی به خاطر خدا دستگیری که برادر از منتش نکو، طعنش نزن. و منع لله، انسان باید خودش معن بداره از همه بد، از گفتار بد خودش معن بدار به خاطر الله. بعد از آن ایمانت کامل میشه برادر عزیز بزرگوار.